دوستا ایچم که دزمه در لمدار روड موجود هستند حاجی غلام حسین صاحب عرف استاد پلندی और मिशनासिन तमाम शुमो और इनाल के स्टा कैमरा तरफी उस्ताद पलंदी साहब मुबरम अस्सलाम वालेकुम मामा वालेकुम सलाम इंशाल्लाह वाले खूब हसन खैरियत बखैर जोर हसन शुक्र खुदा मामा कम दबारे ज़िंदगी खुबुगिन कि शुमो पैदाइश शुमो अस्का यस्ता स्कूल खानदेन ना खानदेन और चीज़ कारोबार का दिन आली चिकार निन और शिनाख्त शुमो अस चीज़ अस्ता अस कदम कार अस्ता कि मर्दम शुमोरा मिशनासा अजमोरा दा कस्ता दनाम याजी फलंदी मिशनासा जा खो आन दिगा मासम फारज़दी याजी कोको खो दिगा बिरादर से ज़िंदगी अजमो हमें जीवन सईदाबाद खो दखाने के लाले इगना अवली बाकुल मबूल दिगा जो जमो मेरा बारिश तो राफ़ी द बाबू मल्ला मुझे वो विचार तेरा मुझे मंदे द खालसा स्कूल क्या स्पेशल स्कूल में हो रहा वो खालसा स्कूल में दिगा मो मुझे दाखिल से दिगा कदमोर जिन दिगना में खान रज़ाए गुना क्या कदारिया कबलिया खो दिगा बाबू मल्ला हुई काफ़ी देर द बाबू मल्ला मंदी अस बाबू मल्ला बाज़ी कस्ता बाबेज़ मराफ मच वज़मो द मच राफ्ती ज़िंदगी करी कदम सनाबुत यार सन दिगा अज 53 पेश में 53 वहाँ 53 पेश हो अज 1953 पेश बुत पेश में गान क्या मालूम नहीं वो 51 बदी या 49 बदी हो हाँ या 48 बदी जी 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 अजूज सुन बिरादर मुझे काफ़ी देर मोमंदी मुझे बाज़ स्कूल दाखिल शदी दमच नमाज खलाल बिरादर स्कूल में खान हो وده سيم بود مو ده پهلی بودی خو فضل حال دمی دوران بابیم انتقال کرد خو بابیم وقت انتقال کرد از بعد کستا محمد شش لاله مم شش سه فرسه برارو بودی صحیح دیگه براران تمام فوت کردن صحیح دیگه لی بایی که چیکار کنی بابا فوت کردن بایی که کار کنی و از بعد سولی کار رهی شدی صحیح اسکول اله کنی انپڑ آدمایی تا چندم خواندین دا دوسری بودی خو دویم خواندین دوسری اله کنی شوق نداشتین خواندو ها شوق خواندو نداشتین وسیله نداشت نه نه غریبی ولا نداشت که عمره گرد مکد بالکل یا عمره مدد مکد صحیح که مومی خواندی صحیح صحیح کوئی چیز مو نداشت خودون مو اگر گفتی اگر کار نکنی کرایه مکان از کجا بیدی صحیح او نان از کجا بخوری انسان زندگی انسان هستم تیر بشم باز از بعد مو دو کار باز آخر شدی جی مامای مگناه کستا دبیکچر روड दुकान के दुकानी परचून दिगा अच्छी विंजा पेश बस मामा दुकान जी दुकानी परचून कार मुकाली दिगा मार्शाल्लाह लगे अज़ायूब उठे बादशाही सिकंदर मिर्ज़ा बुत दिगा वो बादशाही ख़त्म शुद सिकंदर मिर्ज़ा ख़त्म शुद अयूब जनरल मुसाइक नाम मार्शाल्लाह लगा सही मार्शाल्लाह के लगे ता 59 माह मैंने जो दुकान पे از 59 بعد دیگه ما که زندگی نیست تیاری دکانداری تاکای بودی و زمان مره ترانسپورت خو हमारे मेरे ट्रांसपोर्ट द कैलेंडरी लगी थी खो हाला दलारी हाँ द गाड़ियाँ आजिबरात लगी खो उठे तनख्वाह मनख्वाह 5 रुपये वो तनख्वाह सही सही बस कैलेंडरी हाँ चंदेर माँ था कैलेंडरी कदम आखिर बाद माँ ड्राइवर से बस मारा गाड़ी दे बस तनख्वाह माँ 120 रुपये ओहो हो हाँ दमो बिरादर जिस दफा कर बोली कि भाई आज़ानी बुद्धिगा दिगा दौर आज़ानी बुद्धिगा उनके हम खुद नानम बखालिम चल कबाब द दुआना खो सीख कबाब दुआना यानी दा पैसा नानम बिरादर जिस जगह लो दुआना नान बुदो हाँ वो जिस कार के में माली बस हुसल कदा बिरादर ब्याह के बोले फिल्म सेल करी बस मोन आपके फिल्म ने उसे 12 सेल कदा कबाब मबार पूरा खाना में माली फिल्म हम द रीगल सिनेमा सर हाँ शौकीनी सेल को गाय इसमत सेल को गाय बिरादर द पुजा सेल को ना मिस्टर गाय राहत सेल को बस अभी दौरान तेर शुदा राफ्त हस्ते
برادر تنخواه‌ها زیاد شد رفت آن دو شد دو نیم شد خب باز برادر حالا چند دیر بعد بازی برادر سونی بس آمد خب حالا سونی کربلا و شام رایی آنان دیگه اجی سخت‌ترین بس بود دیگه کدزی ما ریور لگیدم خب کدزی سونی کربلا و شام بود صحیح چند سال گاڑیاں بس چلاندی خب. مکہ بورو واو سن 71 72 73 74 4 سال ما مکہ مردمار صحیح صحیح وزونیا مالی گانا ٹکر دیش موبود یہ گوشہ باز سے گدی باز دوبارہ مانجے دکار لگی دو باز ڈلیوری لگی گانا چلاندا کدی آجی موبیلی گلا مدو دیگا شار دیر کر زنا بود بس گاڑی بریز خود خریدو باز دیگه گاڑی هم ترگیریفتی که دمی روزگار شده رفت باز دمی دوران مهربانی خدا و پاکستان پاک دیگه روزگار کم روز شد دیگه مریاباد ما یک اولی جای جور کردم موجود صحیح دیدم زندگی نموشه آرسی مشد راسی خانه با بچه پیدا رزامادم دیگه تا دا سولیکر یک دنا زمین خریدم دیگه مانده بیتر حالا باز همون رو جور کردم جور کردم بس برادر جس خدا گاڑی از خودم داد یک گاڑی دو گاڑی سه گاڑی کدام گاڑی ہے پیش ٹرکا بود ٹرکا بود راکٹ ہاں ہاں وہ بزنار چلاندا آخرا دمی دوران برادر نار سودا کردی بس امی دکانا وہ گرفتی صحیح ہاں دکانی اینی دکانی چیزا آٹو پارٹ آٹو پارٹ اسپیر پارٹ کے ساتھ جب میں نے انپڑھ آدم آئے گای سامان بیارو گریزو استی دمو کشیز دماغ مو کار مو کرد امور برادر عزیز دیگه امور سودا کرده رفتی تا امروز دمنی نمجیسته یعنی جماعت مماری رشاری جماعت این جماعت شده آن بعد مو دوران که ستن 71 بود که 70 بود دیگه دسته نشاری را معامله امزو بس حیدرآباد بود خب بوده معاشر فقیر حسین زنده بود صحیح حیات بود من وخانه بود صحیح دیگه این دیگه بس که شاه کجز مو بود بادشاه بود دیوز بالا جکنا بود وزینار دستار مان نشاری بود در چیزا صحیح حیدرآباد صحیح حیدرآباد مونجی دستار مدرس شد چیزا شد روز ماهی محرم عاشورا موجود صحیح باز از اون چند روز مندی باز رفتی کراچی جی. فاتحه شیخ ترابی خب نه اونجا کراچی را صحیح. شقیق ترابی آها. باز از اونجا واپس کوتا مادی حیدرآباد واپس کوتا مادی باز همون دوران باز چلیه بی گاڑی مالی بود کشمیر شد باز همی دکان آواز کردیم باز همی باز زندگی از موی نمیدی که نبی جای خلاص شد رفت صحیح دیگه اونم شد باز خودمون بچه هم بود برادر عزیز او بچه کلام شد دیگه بچه کلام شد نه تعلیم کرد یک بچه رفت دایجی حفیظ لگید او برادر تب دلیش لگید خیر ما شکر خدای حالا چند سال تیر شد بیتاکر گریم شد شهید شد اوه شد بازی دیگه بچه هم بود کلام بچه بود رضا بچه بود باز یک برادر دوابره لگید خب اینی زندگی از ما بود خب بعد دیگه برادر عزیز در بینک لگیده بود خب اگر نه کار نکرد صحیح بگوید ما مورم مشهد از مشهد مایم باز اینی برادر عزیز بز ما کار کنم خب کار نکرد بس از اونجا که مشهد رفت از مشهد از اونجا رفت لندن خب تایم رو در لندن خب خب آن صحیح یک دو دفعه ما در مشهد دیداری کردیم صحیح. از بعد دیگه دوالی چیزانیه خب او دیگه بچه خسته دوابره که بود او تارکت کلینگ حالا آخر نشون مجبور شدی او راشتری ریکرد صحیح صحیح بابا از او که بیز نبیابر نوکری کرد آن باز او رفت اونجا باز من رضا و چک کتا شد حالا یه رفت اون پولوس جوش صحیح دیگه ولی زندگی انسان یعنی میزی کدی دوستا و رضا باز یعنی مسجد نزدیک شکر خدا جماعت موری مای اونی جماعت مونی مای صحیح. خدا نیجی روزی میده صحیح. یعنی تمام زندگی او ازرک اول بود او غیرتمند ازرک اول بود آن او ازرک برادر نیه آن چونکه انتفاق داشت غیرت داشت ایمان داشت خب سونی بچه ازرک کسی نمکت خب بچه ازرک برادر غیرتمند بود دخترای ازرک غیرتمند بود آن حالی نداره ولی دختر چه غیرتمند نداره ولی بچه زندگی اینی نمونه چیزا شد صحیح گڑبڑ شد حالی دیگه برادر چیز حالات بسیار کشیده است صحیح
گزاری مردم بسیار سخت است. سخت شده. هر چیز گران شده. یک غریب آدم گزاری خود نمیتونه، مجبور میشه. نگاه برادر چه ظلمون است که خدا خودش رحم کنه برای جمیل، برای چیزی که است. خدا مسافرای جمیل نگاه کنه، نگاهش برای بچه مور نگاه کنه، هیچ جوانای خدا نگاه کنه، پروردگار جمیل دیو سامان خوبیره. خب یه برادر دنیا داری نیچه مسجد موری خدا وش کشاره ناره نمازیاره. هیچ بز مو دا مبارک است 70 که 72 ماه مبارک خب دی مبارک. एक टाइम बुदा के मुबारक तरफ जोर मुशुद मोरे गाइस सारी गाड़ी अजबरात में उड़ी जोर मुका जब जी में अजरमतुल्लाह एक नाज जिंदा बुद शायद खूब जिंदगी बुद खूब मर्दम बुद खो अगर आर्जानी बुद अगर पैसा कम बुद मुजरी कम बुद बस आर्जानी बुद हर चीज के एक 5 जनवरी में देने कस्तूर गोश्त में दे आले बिरादर 5 जनवरी का आखिर न मिला आले गोश्त बिरादर गोश्तन दे गोदम बात बुझ दिल आदम बेखाया वो चिकार ना वो बिरादर से 4000 पे उसको जाके ना बोले सिर गोश्त बैठा आले आखिर जिंदगी इंसान बिसार तंग शुरू तो ज़मीन खुदा दुआ को कि परवरदिगार अभी बाकी कौम इसमें खुदा निगाह करना और कि खुदा और जामी जोर भी दे नार इंतफाक भी दे दर्द बीमारी रज़मनी ज़नात दूर कर आमीन बनी इंतफाकी रज़मनी ज़नात दूर कर आमीन खुदा इनार खुशहाल भी ले ये नहीं ज़िंदगी ज़िंदा दिगाले में शुक्र खुदा है ख्याल बच्चा है दिगा बस वो इज़्ज़त मुन्ना था वाले इज़्ज़त मुन्ना एहतराम इज्जत के सना वो लाजिम है कि कलाम खुरादम इज्जत एहतराम करना करम मौला व शुक्र खुदा है तवाले आज चंद बड़े मोटे गमात अस्पताल नाली ताज़ा के गमात आलस कराची मा ताज़ा होंगे खुदा शुमार सेहत बिदा शफा बिदा वक्त मुझे तकरीबन हाजिर मालूम जी जी मालस कराची हमारे सही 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 अस्पताल वो दो अस्पताल वो ये दुनियादारी के शुक्रार जिंदगी इंसान लगे यानी मतलब ये सा अजीज साहब कि यक खाना की अगर मैं खाया आसूदा नान बुखरा यक नफर दो नफर द बारमुल्क बायद बादशाह तो को कदिया आदम तो पुराने में था न में थे नहीं ना तनख्वाहदार इंजी या कोई वो खाना जिंदगी है ना बिजली दरा गैस दरा टैक्स अवली दरा टैक्स आव दरा ठीक है बाज में ईमानदारी मौजूद है मेमदारी इसमें वज़ीफ़त मेमदारी खूब अच्छा की बिरादर जिस दस्तरखान की आवाज़ करी पकौड़े चिमोगा वो छोले समोसा या चाट है मेहमानी कोई टिकी है अमी तरह से के को पेस्ट्री है ना देखा वो रखता हर अदब रिपोर्ट न में था बिरादर जिस दस्तरखान आवार बचा 4-5 दाना केक बचा हाँ और बिरादर 20 दाना पापड़ बचा समोसा बचा लेकिन यार वो रिपीट न में था लेकिन आदम का जल्दी मददगार बचा हाँ एक आमदन सेट दस्ता बचा वो जो रिपोर्ट में था ना सही दिखा बाकी इंसान जिंदगी इंसान विचार सख्त है दे दौरान विचार सख्त गाज़ ज़मान के बुत इत्तेफाक बुत में ये खाना हम सायदारी बुत से 4 खाने के बुत शाह बोले दस्तरखान तो से 4 हम किस्म का एक सब्जी बुत दाल बुत या गोश्त बुत किस्म तो खुराक मिलाऊं तो वो जराई मुकद वो चीज़ ख़त्म शुद हाँ आले मर्दम अदा खाना चल बिरार अस्ता गुनाम बिरार खतर कुछ मोर दखाने को बिरार मन नंगरना हाँ अजय कबाबे खिला पूछ मन देखो आले ज़माने के कबाबे नंगरना की मच्छी हो तो ज़मान क़यामत अस्ता हाँ हमें खुदा इनार इत्तेफाक बिदा अमीरी हाँ सलामती बिदा बचाई दराई नेक मामाई आदि कैसा दई दौर या आरसी दा 1 करोड़ रुपए बाल मोरा और अवल पुरसान ना खसागारी की मोरी की भाई मुगा बच्चा चिस्कार ना द बार मुल्क अस्ता या नहीं है बार मुल्क की अगर बादशाह खुद दुख्तर दा आसानी में दा द ज़माने शुमो ची पुरसान का वक्ती की शुमो बरे खाले मो की खसागारी राफ्तिन बच्चा कारमुना याना हाल खो वो पुरसान ना मुगा किची कारमुना मुगा के कारमुना मजदूर अस्तान बस ची करूँ खो वो आज ज़माने नान दादा में था ना बच्चे तो तालीम दरा बच्चे तो द खुदा मुल्का सही बच्चे तो द कुजा आस्ता हाँ बुर्दा में था ना कि ना बच दुख्तर मर बुर्दा में था ना याने में था आज ज़माने ज़ुया आज दुख्तरा रहना आज जमुबरा बिचारा आदमाओं जो सही नहीं है आज को दुख्तर तलाक में था दिगामना या कुंजगिरी पालतू है
دیگه او زمان نیه که برادر عزیز اون در پشت در چپلاک ده که خاک تیچونه و اون مرد هستن حالی اون مردی ختم شد حالی برادر دور زنای زنا هرچی که گفت اون بشن از مو گوش نمونه صحیح در خانه شما ماما یمی حساب است که عورت راج است یا راج شما میتونه تابع نه ما تابع خود از من مهربانی خدا پیسه پاک تو پرسان میتونی است ماما میگو قید از خالق پرسان حکم از ما در خانه حکم است صحیح حکم بله بچه شای من تابع بچه از من آدم رو معلومه صحیح که چون زده نمیتونه بسیار نه بچای من نه دختر نه دیگر بسیار خانه والا ما میتر بدوان خانه والا ما فوت کرد او غریب فوت کرد تا یم روزا که است دیگه چون زده نمیتونست که چیکار کنم مو خانه از ما بسیار بهترین خانه بود زبردست او بیا اجازه از ما در خانه خوار کلا رفته نمیتونه بالکل فهمیدی؟ بالکل دیگه از وجه دیگه خبر نیم سلطان جلاد چی شما مشد مامای؟ سلطان جلاد خسر بریم مشد خب بچه قربان برود خب بچه دو برود بود خب قاسم ایتم بم؟ قاسم ایتم بچه مامایش بود بچه مامایش بود یک دنه بیراد داشت رمضان نام داشت و خواری مایلو پیش شده بود خب بزوم فوت کرد خواری زن شستم دیگه نه ایسو متوسط لمبا چورا کلو از دیگه قدر دیگه علی این چیزا که است کد کلو گذاشت شادی مدت صحیح جور باشین مامای شما زیاد تکلیف نمیدم چرا که شما هم که مریضی چیزا هستی دل هستین خدا شما شفا بیده صحت بیده دوستایی که نبودن استاد پلندی شما دیده باشین اور کنه یادای شما تازه کردم ما امروز کدیز نمیلاو کده دیگه برای صحت از اینا اول دعا کنین دوستا هر کس کی منگر نه دیگه امین جی ویدیو رم اند منم اور امید منم که انٹرویو از اینا خوش شما مایه انشالله ما گفتم دعا کردم برای از تمام مخلوق ابی بچا جوانان خدا ول رای نیک هدایت کنه نیک صالح کنه خدا برادر عزیز تو چیزی مادر پدر چی کنه تاکه مادر پدر کو عزت کنه دیگه علی مردم به احترام نسته که مادر پدر خود چکار نمونه که هم این پدر با واسه یعنی دیگه تو زندگی مونده شکر خدایا بچای ما یه رنگانی اکشن نمیجست صحیح اینال تابعی اونو منجی باگ تو استاشو مامای صحیح تابعی است مهربانی بچای دیگه از مستا اموتر و شهید کی بود اما اموتر تاز یک چیز اگر میامد از ما پرسان میکنه صحیح که بابا ما میری بگیرم میانه صحیح میری بایری میانه صحیح دیگه اولادای ما چیزا نیه بیران نبود صحیح یا کلانچی نه برادر رزه شکار در چهله صحیح اون یک دنیشن تو کنه اینجا صحیح میدی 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 خب این بچه شما این بچه خب این بچه شما این بچه استاد پلندی دوستا است تمام رضا که است نه و علیکم خوبی بچه جور هستین خیریت جور باشین صحیح ده پلیس ٹھیک سر شکر خدا ما پیش خدا شکر بچه من یک ساله بالکل خدا عمر بیده کنار این میتر که است ما بچه تکلیف نکرد نه بسیار خوب بسیار خوش قسمتین شما هیچ تکلیف نکرد آی کب گذردم کب مرگوش کردن گفتم یعنی چیزا نگر بس نگرد که نرو نمورد جور باشین خداحافظ بسیار مهربانی جور باشین خداحافظ دوستای دکانی استاد پلندی است العباس آٹو اور دکان زگناستا اور نیمبی دوری حالین بافی کے است دوری زگنا دفتر زگنا دکان زگناستا اور نیم شبیر پراپرٹی است شبیر مامائی کے است اور اینی علمدار روڈ کہ اینی تر جنت است علمدار روڈ تو کہ سایہ دار درختہ اور بہترین ماحول